هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. خاص اللہ آغازات تے پیدا کری دی ستاسو دا پائدی دا پارا آغاز چیدی پدیز مکا دا ٹول دا اللہ دا طرف ندی بیا ارادہ اکڑا الات سمائے پترف دا اسمان نو برابر کا اسمان برابر کو سبع سماوات و اسماننا وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٍ او دا اللہ پاری و شیبان دے قوہ دے عربت ما قبل سردا دا دنیا سیزن خو اللہ ستاسو دا پایدی دا پار پیدا کری دی وَالَّذِي خَلَقَ لَكُمْ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا یو دا انسان پیدا کول اغیت ایجاد ہوئی بلے دا انسان ساتن آغیت ابقاء او تربیت ہوئی نو اول احیاء ذکر کڑا اس دا آغیت دا ساتن دا پارا دا سیزن ذکر کئی دا انسان جن اللہ پس باندے ساتی دا زمک پسیزن باندے رب دا مخے میں اللہ بتا سجن دی کئی مشرکین اعتراض کو ودادیم جن خمنگا نمانو دی آیات کی باغی دلیل پیش گئی زکے ور سرواہ ندر آوڑے والذی اوئی او دا عقلی دلوں دی کنا پا توحید باندے خاص دا کار اللہ کردے والذی خاص دا کار اللہ کردے نو بندگیوں اللہ لخاص کئی بیاولی دا بلچہ بندگی کوئی او دا دویم انعام ذکر کئی آیات کی چیز مکہ کے میں استاسو دا پائدی دا پارا سیدون پیدا کرل نہ چیز مکہ کے میں استاسو دا پائدی دا پارا سیدون پیدا کری دی نہ بندگی بتاسو دا بلچہ کوئی نہ خاص دا اللہ بندگی بکوئی یا ایوہ الناس عبدو والذی خاص اللہ آغازات تے والذی خاص اللہ آغازات تے خلق لکم پیدا کری دی استاسو دا پائدی دا پارا لکم دا لام اجلیہ یا لام انتفاع استاسو دا وجنا یعنی استاسو دا پائدی دا پارا خلق لکم پیدا کری دی اللہ استاسو دا پائدی دا پارا ایدہ طول سیزون دا انسان دا پائدی دا پارا اللہ پیدا کری دی خبازی سیزون دا انسان عقل نرسی او باز ورت اخکاری او باز ورت نخکاری خو پائدہ ہر چیز کی دنیا دا خلق لکم ما فی الارض سمرا سیزون دی دا طول دا انسان دا پائدی دا پار دی بیا پائدہ دنیاوی او پائدہ دینی دوار دی بکی طول سیزون دا دے عالم دے کہ دے انسان انتفاع یعنی پائدشتا بذات یا بالواسطہ معنی عبدی اللہ پیدا کری دی تو اس کے تندہ دے ختم کر ہاں آغا عبدی تو پکے پائے واچے فتح پکے واچے نو چائے دینا جوڑا گی ایک پرچ کے گئے دے نو برد دینا جوڑ شی نو گورا بذات پکے ہم پائے دیشتا بالواسطہ پکے ہم پائے دی انتفاع فائدہ پکشتا ہاں انتفاعی دینی پکے ہمشتا زکا اوگوتا اوگورا دے اورتا اوگورا دا اللہ دا توحید دلیلونا ندی کہ اللہ او بختم اکڑے سوک بے پیدا کی اور چی اللہ رہو رہی نسو کے باندولے شی نہ پائدہ دنیاوی پکے ہمدا دینی پکے ہمدا ہاں دینی پائدہ دا اورتا اوگورے نہ جہنم اور ہگے نہ بیار ہو کے کر دنیا باغونو تاو گوری دا آخرت باغونو بدیات چی کر دا ٹولے پائدی دی بعض انسان تخکاری و بعض انسان تنخکاری ہاں کتوائی چی دا مارا و لڑم دے دیکھ پائدش تے
الکا مار کی لڑم کی ام پایدشتا زکا حاکمان د دین زہر موڑا جوڑے تاریاک چوتا ہوئی او بیاد آغا د زہر و علاج دے ہاں بلا فائدہ پکشتے کنا دنیا کے ماران لڑمانان اوئی نے د قبر ماران لڑمانان بدے مخیتشی دا خیرت ماران لڑمانان چغبل آسن گئی دا پکی فائدہ دا غینا بقوی علیگی کرے بلداد مار او لڑم دام پایدہ دا پکتا تا پایدہ نخکاری دیر سوخ کی وخلق دی لڑمانانو پسی گرزیدل گران گران خرسیدل تور لڑم جدا قیمتو او سور لڑم جدا قیمتو زکا جسم سمرا پکی ظاہر ڈیرو آبا گران خرسیدل دوایانو کے حکیمانو استعمالو بہترین دوایان داغی نہ جوڑے اس محکمانوں سا غلار چی لڑمانانو ڈبی ڈکی سے اچکڑیو اوائی دوایانو کے استعمالی نمار لڑم کیوں پائے دشتا دنیاوی پائدی پا کیوں مشتا او آخرت پائدہ خدا چے دا ترایات چی نو بیاری گئی نو ہر چیز دی جہان کے اللہ دا انسان پائدی دا پارا پیدا کرے دے انسان تا دا بازی چیزونو پائدی اغخکاری او دا بازی اغاوتا نخکاری خان پائدی اشتا بالواسطہ یا خان اورتا اورا چیز پہ پوخ کے نو پائدہ دا دنیا ندا اور سورہ استعمالی گی والذی خاص اللہ آغازات خلق لکم پیدا کری دی ستاسو دا پایدی دا پارا ما آغازو پی الاردی جب دی زمکدی دزمکدی سیزونو تاو گورا دا وطور ستا دا پایدی دا پارا دی جمیعان دا ٹھول دا اللہ دا طرف ندی جمیعان چسوک بکی تفسیس کنکی نوی جمیعان دا ٹول دا اللہ دا طرف ندی دا ٹول جمیعان مانا سو او دا سیزونا کرے اللہ پیدا کری دی اور ٹولو کستا سو پیدا دا ٹولے سیزونوں کی اللہ تاسو دا پارا پیدا گرزولے دا ٹولے سیزونوں کی انتفاع بذات انتفاع بالواسطہ ٹولے سیزنوں کے اللہ تاسو دا پارا خان تاسو دا پائدی دا پارا اللہ دا سیزنہ پیدا کری ثم استوى الى السماء فسواهن ثم استوى نبیا اللہ ارادہ اکڑا الى السماء پترب دا اسمان فسواهن برابر جو کر سبع سماوات و آسماننا سورت ملک بیاوی تباقا درے آیات کے لان دے باندے جو کر تباقا مانا اللہ جو کری دی لان دے باندے ثم استوا او استوا ابن جریر تقریباً 5 زمانے لکھلی دی استوا پورا والے استوا ارادہ ثم استوا بیا ارادہ اکڑا اللہ استوا بارک امام مالک سے ابن تفوش شوئے ہو اے مالک سے بھی الاستوا معلوم والکیف مجہول والایمان بھی واجب والسوال عنہ بدعۃ ثم استوا بیا قصد کو الى السماء پترب دا اسمان ہاں بیا قصد کو پترب دا اسمان ہاں سوال لے چزمکا مخ کے پیدا وکا اسمان جواب زمکا اللہ پاک مخ کے پیدا کردے دا اسمان نا او تفسیر سورت حامیم سجدہ آیات نمبر 96 کے لئے والارض بعد ذلك دحاها الدسدی او پمانا دماغا والارض مع ذلك دحاها ہاں یو تخلیق تے او بل خرولی تخلیق دزمک اغا مخ کرے
زمکا الله مخ کې پیدا کړی دا ها چې غړولې دا نو بیا وروسته غړولې دا ابن کثیر موږ زمکه پیدایش د اسمانونو نه وروسته دي خو جواب یا عبد الله ابن عباس سے کړه معنا زمکه مخ کې پیدا کړی دا غړولې الله وروسته دا پیدا مخ کې دا ثم استوى الى السماء بیا قصد کو الله طرف د اسمان اراده ہو فسواهن برابر کړ الله سبع سماوات برابر کو ما برابر جو کو واسماننا لاندې باندې ها طباقا وهو بكل شيء عليم خلق سره د الله علم ذکر کوي وهو د الله بكل شيء عليم فاریو شی باندې فوده عالم بهر چیز هغه الله دی او د الله فاریو شی باندې علیم فوده آیات مبارکه مقصد څه شو الله وی او انسانانو او بندگانو زمکا کمی سیزونا ستاسو دا پایدی دا پارا پیدا کری دی نا عبادت بتاسو دا بلچا کوئی نا یا ایوہ الناس عبدو ربکم او خلقو بندگی خپل رب لخاص گئی زمکا کی ستاسو دا تربیت دا پارا سیزونا پیدا کری دی او تداغینا پایدی علی نا عبادت بدبل چاکے نانا عبادت بم در رب کے عبادتوں خپل رب لخاص گئی واخر دعوانا الحمد